می‌گویند نبی مصطفی را می‌ستایند. به جلق و کلگانش رو سفر کن، به آهنگ نوازش‌ها نظر کن، که تاریخی هزاران ساله دارد، ز تاراج مغل‌ها ناله دارد. به زیبایی و سرسبزی بهار است، در آنجا کشت شالی بی‌شمار است۔ واجہ شری سرا بساڑائی، واجہ عمر۔ یا ببو، آ قوم و آ ملت بہ بالندگی و بہ شکوفایی و بہ اوج تمدن رسید۔ عزیزان، من متاسفم برای وت کہ خدا ای استعداد شعر و شاعری بہ من داتت، اما من در ای زمینہ ای فرصتوں از دست دات۔ در ای زمینہ من ہیچ گونہ سرمایہ گذاری نکن۔ و خدا زندہ بکن حاجی آقای درازئی کہ یک زمانی مارا تشویق کو کہ آقای ملک زادہ، تو بیا بہ زبان بلوچی شعر بگو۔ و ای استعداد ہست۔ من فقط یک شعر بلوچی گو، فقط یک شعری بہ تشویق آقای پیربخش درازئی و ہما شعر باعث بوت کہ بہ عنوان شاعر برتر در استان سیستان و بلوچستان بہ پاکستان راہ پیدا بکنم۔ و ای شعر مقام او اولی کہ شعر بلوچی من کہ در مورد وحدت ات، ما ہم چون کہ از استاد اجازہ لوٹیں شعری و کسانین، اما ما شما خدمت شما ہمے شعر کسانین تقدیم کنیں کہ آ ہم نتیجہ تشویقان آقای درازئی ات۔ درود بر شما۔ منوچہر جان، آخر توار مکفتنو، ایوک توار کو دگہ، تحمل کن۔ اشکتے۔ اول اول کنان ربا سپاس، اول کنان ربا سپاس کہ داتی منا شعر کلاس۔ رندا نبی تاجدار کہ ہست مئی دین اساس۔ شعری گوشاں پہ وحدتا کرد و بلوچ و ترک و پارس۔ نیگرہ درست یک انت مئی ہستی تمامیناں دراز۔ او شیعہ و سنی بیا، جم کن وتی ہوش و حواس۔ یک یکی و ٹک ٹکیا ویل they شمارا کنت ہلاس۔ پہ دژمن ءِ نابودیا سوچان ببیت ہنچو کہ آس۔ گوشتوں اگاں یکے مبیت، دژمن شمارا دنت راست۔ ایران مئی پاکیں وطن، دوست ءِ منارا۔ ایران مئی پاکیں وطن، دوست ءِ منا چون پس و ماس۔ گرد کپتگ انت جوریں بدان، ہر دیم پچاریں چپ و راست، ہر دیم پچاریں چپ و راست۔ درود بر شما۔